میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے۔ ہک موقع حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی، میݙا کریم ربا، میں تیݙا قرب چاہنداں، میکوں قرب تاں ݙے چا۔ تے یاد رکھو جو نبیاں دے سوال اپݨی ذات کیتے نہیں ہوندے، امت دی خاطر۔ نبی بے شک خدا دے قریب ہوندے، یار جیڑھا رب نال ڳالھیں کرے، ٻیا قرب کیجھا ہوندے؟ حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی، مولا میں تیݙا قرب چاہنداں۔ اللہ سئیں فرمائے، میݙا کلیم آ، میݙا قرب ہوندے کیتے ہے جیڑھا لیلۃ القدر دی رات نندر ونڄیسے، ساری رات جاڳ جاڳ فجر کریسے، اللہ اپݨا قرب ہوں جاڳݨ والے کوں نصیب کریسے۔ حضرت موسیٰ علیہ السلام آکھے، میݙا ربا، میݙا کریما، رحمان رحیما، میں تیݙی رحمت چاہنداں۔ اللہ فرمائے، میݙا کلیما، میݙی رحمت ہنائیں کیتے ہے جیڑھا لیلۃ القدر دی رات اپݨا رزق حلال خرچ کریسے تے مسکین غریب یتیمے کوں کھاݨے نال رڄیسے۔ آپ ول عرض کیتی ہے، میݙا کریما، پل صراط کنوں بجلی وانگوں تیزی نال گزرݨ چاہنداں۔ نبی معصوم ہن، سوال تیݙی میݙی خاطر ہن۔ مالک الملکا، میں آہداں جو بجلی وانگوں تیز پل صراط کنوں ٹپݨ چاہنداں۔ اللہ سئیں فرمائے، میݙا کلیما، اے پل صراط کنوں بجلی وانگے ہوں کوں تیز گزریساں، جیڑھا لیلۃ القدر دی رات اپݨا رزق حلال لٹویسے، رب دے ناں تے کوئی صدقہ ونڄ کریسے۔ اے نبی سئیں دے رنگے ہوئے، او تہاݙا صدقہ ہے۔ جیڑھے اپݨا رزق حلال خرچ کر تے اپݨے امام دی وی خدمت کیتی ہے وے، ول شے دا انتظام ہی کیتے وے۔ اے خوشخبری نبی سئیں ٻیٹھے ݙسیندے نا، جو موسیٰ علیہ السلام جو آکھے، اللہ سئیں فرمائے، لیلۃ القدر دی رات صدقے کرݨ والا پل صراط کنوں ایویں گزرسے جیویں تیز بجلی گزری ویندی۔ حضور کریم دے رنگے ہوئے، ول آپ عرض کیتی ہے، مالک الملکا، میں اے جنت دے وچ درخت دی چھاں تلے ٻہہ، جنتی درخت دے جنتی میوے کھاوݨ چاہنداں۔ اللہ سئیں فرمائے، میݙا کلیما، اے ہنائیں کیتے ہے جیڑھے لیلۃ القدر دی رات نندر ونڄیسن، رب دے گھر وچ ٻہہ تسبیح منہ کنوں الیسن، تسبیح وچ سبحان اللہ وی ہے، الحمدللہ وی ہے، اللہ اکبر وی ہے، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ سرکار فرمیندن، ایہا تسبیح پڑھی کر، پڑھݨ اچ ہلکی ہے، میزان اچ جئیں ویلے تولوں ولا وزنی۔ حضور سئیں دے رنگے ہوئے، اللہ سئیں فرمائے، جنتی میوے اوہے کھوسن جیڑھے ہیں رات تسبیحاں پڑھسن۔ تے توں ولا کنجوسی نہ کر، زور دا سبحان اللہ کر۔ ولا انشاءاللہ صدقہ حضور دا، حضور دی چھاں تلے جنت اچ میوے وی کھوسوں۔ حضور سئیں دے رنگے ہوئے، آپ فرمائے نے، میں آکھے، مالک الملکا، میں تیݙی دوزخ کنوں چھٹکارا چاہنداں۔ یارو، نبی معصوم ہن، انہاں وچ کوئی خطا کائنی، لیکن سوال تیݙی میݙی خاطر ہا۔ مالک الملکا، جہنم کنوں چھٹکارا چاہنداں۔ اللہ سئیں فرمائے، میݙا کلیما، جہنم کنوں چھٹکارا ہنائیں دی خاطر ہے جیڑھے ہیں رات دے وچ استغفار کریسن، نیر وہیسن، توبہ کریسن، ربا کہیں دا دل ݙکھائے میکوں معافی چا ݙے، ربا تیݙیاں نافرمانیاں کیتے میکوں معافی چا ݙے، ربا میں کہیں تے ظلم نہ وسیساں، کہیں دا حق نہ مریساں، ربا نمازاں پنج نتیساں، ربا ہر ویلے قرآن دی تلاوت کریساں، ربا میݙے گناہ چا بخش۔ فرمائے نے، ہیں رات اچ رووݨ والا جݙاں تیݙی ہنج وہیج ویسے، نجات تیݙی دوزخ کنوں لکھیج ویسے۔ آپ فرمائے نے، میں ول آخری سوال کیتے، مالک الملکا، میں تیݙی رضا چاہنداں۔ آپاں چاہندوں رب دی رضا یا کائنا؟ یار ایمان نال آکھاں، اے گھروں جو ٹر آئے وے، نندر چھوڑ آئے وے، بستر چھوڑ آئے وے، اللہ دے گھر اچ آیو، ہیں واسطے نا جو شالا راضی تھی پوے۔ تے اللہ سئیں جو راضی تھی پوے، ولا ٻی کوئی کمی راہسے؟ مالک الملک آ، میں تیݙی رضا چاہنداں۔ اللہ فرمائے، میݙا کلیم آ، اے ہوں بندے کیتے میݙی رضا ہے، جیڑھا لیلۃ القدر دے وچ کریسے چھڑیاں ݙو رکعتاں نفل ادا ہے۔ فرمائندے، ݙو رکعت نفل ہیں رات، لیلۃ القدر دی رات اچ پڑھݨ آلا، اللہ فرمائندے، تیݙے اتے میں راضی تھی ویساں۔ ایمان نال آکھاں، جیڑھا ݙو پڑھے اوندے تے تاں راضی تھی ویندے، تے جیڑھا 100 چا پڑھے، کتنی انعام ملسے؟